السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ میں امید کریندی ہاں تساں سارے خیریت نال ہوسو۔ اڄ دی ویڈیو کجھ ایویں ہے کہ اڄ دی ویڈیو ایں ہے جو کجھ میں تہاکوں فائدے مند ٹپس ݙسیساں، جیڑھے تہاݙے واسطے وی فائدہ ہوسن تے میرے واسطے تے بہت زیادہ فائدے مند ہن۔ ہݨ سردیاں دا سیزن سٹارٹ تھی ڳیا تے ہر بندہ ہݨ سردیاں دے کپڑے ہی کڈھسی، لیکن حالی کاٹن، کیمبرک، انہیں چیزیں دا سیزن ہے۔ لیکن ولا اوندے واسطے نا میں اپݨے کم کوں بالکل شارٹ کرݨ واسطے نا تہاکوں کجھ ٹپس ݙسیساں۔ جیویں بعض دفعہ ایویں تھیندے، کجھ لوگ سردیاں دے کپڑے کڈھیندے ہن، گرمیاں دے کڈھیندے ہن، اتنا گھر وچ گند تھی ویندے، کپڑے تھی ویندے ہن بہت زیادہ۔ لیکن الحمدللہ میرے گھر ایجھا کجھ وی کینویں تھیندا۔ تے بالکل ڈسپلن نال ہر شے میں کڈھیندی ہاں، ولا ڈسپلن نال رکھ ݙیندی ہاں۔ جیڑھی ٹپس میں اڄ تہاکوں ݙسیساں تہاݙے واسطے بہت فائدے مند ہوسی۔ تساں یقیناً اوکوں کاپی کریسو، ولا بالکل ایزی تھی ویسو۔ میں کوئی ترے سوٹ کیس بݨائے ہوئے ہن سردیاں گرمیاں دے کپڑیاں واسطے، وݙے فل سائز۔ مطلب جوں ہی سردیاں آندین، میں سردیاں دے کپڑے استری کر کے، تہہ کر کے نا، سوٹ کیس دے چادر تلے وݙی بیڈ شیٹ وچھا کے، او سارے رکھ کے، ولا او کپڑے رکھ کے، ولا اتے چادر دا تہہ ݙے ویندی ہاں۔ مجال ہے کوئی استری خراب تھیوے یا اوندے بعد یا کوئی خراب تھیوے یا کوئی سمیل آوے، بالکل صاف ستھرے کپڑے لاتھے رہندن، بہترین کپڑے لاتھے رہندن۔ اے ہن میرے سوٹ کیس۔ اے اڄ میں ہک سوٹ کیس کڈھے حالی۔ اے میں کیا کہنا اے سی، اے اوندے واسطے، زائرہ سویر نال سکول ویندی ہے تے کافی زیادہ سردی لڳدی ہے۔ تے میں کہ چلو بھئی اڄ ایہو سوٹ کیس کڈھاں، زائرہ دے کپڑے کڈھاں، مطلب ٻالیں دے وی کاٹن دے تے کیمبرک دے کپڑے کڈھاں۔ تے اے میں تہاکوں کھول کے ݙکھلیندی ہاں اپݨا سوٹ کیس، جو میرا سوٹ کیس ہے، کیا کیویں لاتھے، کیڑھی ترتیب نال لاتھے۔ اے میں سوٹ کیس اڄ کھلیندی پئی ہاں میں۔ ݙیکھو، اے سوٹ کیس ایویں کھلدے وے، ایندے کیا ترتیب ہے۔ اے ہݨ پچھلے میں سردیاں کوں بݨایا ہا اے سوٹ کیس۔ اے بیڈ شیٹ تے میں جے تہاکوں آکھیم، لیکن کجھ میرے لینن دے وݙے جیڑھے دوپٹے ہوندن نا، تے او میں سارے ایویں کم لا ݙے۔ اے ݙیکھو، اے میرے سوٹ کیس دے سارے کپڑے لاتھے ہوئے۔ کجھ جیڑھے استری تھی کے آئے ہن، او وی کجھ مطلب بالکل جیڑھے کینی وی پاتے ہوئے تے او شاپرز وغیرہ وچ سوٹ لاتھن۔ اے شیفون دوپٹے والے سوٹ ہن۔ اے ݙیکھو، انہیں کوں استری کرواوݨ دی وی ضرورت کینی، بالکل اے فٹ رہسن۔ اے یوز کریسو، نہ کوئی سمیل ہے، بہترین کپڑے۔ ہݨ ولا میں گرمیاں دے کپڑے وی استری کروا گھدن سارے۔ استری کیونکہ میں گھر وچ کینی کریندی، ہک تے بل بہت زیادہ آندے وے، ولا استری میکوں اتنا چنڳے طریقے نال کرݨ کینی ݙاہندی، تے میں استری کرویندی ہاں۔ او ولا، او وی استری سارے گرمیاں دے کپڑے تھی ڳئے ہن۔ ہݨ استری والی وی تہاکوں مطلب ڳنڈھڑی میں کھول کے ݙکھیساں۔ تے استری تھی کے آ ڳئے ہن، ولا انہیں کوں کیویں میں سوٹ کیس which رکھیساں تے بند کریساں۔ گرمیاں دے کپڑے، سردیاں دے کڈھیساں، گرمیاں دے رکھیساں۔ استری والے کپڑے میں تہاکوں اڄ کھول کے ݙکھیساں۔ استری دے میرے ہر ہفتے کپڑے استری تھیوݨ ویندن۔ ہر ہفتے تقریباً اتنا ہی کپڑے ہوندن جتنا میں تہاکوں کھول کے ݙکھیندی ہاں۔ تے گھر وچ میں استری کینی کریندی، لیکن چھوٹے موٹے جیڑھے کپڑے ہوندن زائرہ دے، او استری کر گھندی ہاں، جیڑھے ہوں وقت ضرورت ہوون، ورنہ گھر وچ کپڑے استری کینی کریندی۔ اے ہݨ سارے استری تے تھی ڳئے نے کپڑے۔ استری والی مئی ہک وݙے فل دوپٹے، اس غلطی نال لڳدے ساکس وی لڳیاں ڳیاں ٻالیں دیاں۔ اے سارے استری تھی ہن۔ ہݨ ایندے وچوں گرمیاں والے کپڑے میں ٹوٹل علیحدہ کر ݙیساں۔ جیڑھے کپڑے مطلب پیکٹس وچ پاوݨے ہوسن، جیڑھے کپڑے میں پیکٹس وچ پاوݨے ہوسن، جیڑھے میں ایویں رکھݨے ہوسن، او سارے رکھیساں۔ کیونکہ ہݨ گرمیاں دے خاص طور تے میں رات تقریباً 12، 11 وڄے تک اے کپڑے سارے اپݨے نا مطلب اے کٹھے کیتے ہامی، جو میں کہ ہݨ جیڑھے بہت زیادہ لان دے پتلے کپڑے ہن، جیویں نشاط دے، بریز دے، اے سارے میں رکھ ݙیساں۔ کیونکہ ہݨ انہیں کپڑے پاوݨ دا ہݨ بالکل وی موسم کائنی۔ میں امید کریندی ہاں تہاکوں میری اے ٹپس ٻہوں پسند ہوسی۔ تساں ہݨ ایں سیزن وچ اپݨے کپڑے ایویں رکھیسو، ولا میں کمنٹس کر کے ݙسیسو جو تہاکوں کینجھا لڳے، میری اے ٹپس کینجھی ہے تے کیویں کرݨی چاہیدی ہے، کیویں رکھ۔ سارے کپڑے میں بیڈ تے رکھ کے ہݨ سارے علیحدہ علیحدہ کریساں، اپݨے، اپݨے ہسبینڈ دے۔ اپݨے ٻالیں دے سارے علیحدہ علیحدہ کریساں، ول الماری کریساں۔ اے ݙیکھو، اے میرے ہسبینڈ دیاں شرٹس ہن، اے زائرہ دے کپڑے ہن، اے میرے ہسبینڈ دے سوٹس ہن۔ اے سارے ہݨ علیحدہ علیحدہ، ہر کہیں دا اپݨا اپݨا ہک سیکشن بݨسے۔ اے میݙے سوٹس ہن۔ پہلے اے سارے علیحدہ علیحدہ کر کے تے ول اوندے بعد میں الماری اچ رکھساں اے سارے۔ او جیڑھے مطلب استری والے، او گرمیاں والے ہن، او سوٹ کیس اچ رکھیساں۔ جیڑھے تھوڑے جہے موٹے ہن، ایں سیزن دے ہن، تے ول اوندے بعد میں اتھائیں ولا الماری اچ رکھساں۔ میں اڄ تہاکوں اپݨی الماری دا وی ٹور کریساں۔ الماری وی بالکل جیڑھی ہے نا، الماری بالکل خالی تھی ڳئی ہے۔ میں رات کافی سارے کپڑے کڈھ گھدے ہن۔ تو کجھ کجھ کپڑے ہینگ والے کھڑے ہن، تے کجھ کجھ اتھاں جیڑھے ضرورت دے ہن، او کپڑے وی۔ اے سارے امی دے، اے امی دے سوٹ ہن وے، استری تے ڳئے ہن۔ اے سارے امی دے سوٹ ہن، اے امی کوں چا ݙیساں۔ باقی اے میݙی الماری وے، اتنے تک تے سلیم صاحب دے کپڑے کھڑے ہن۔ اے او کپڑے ہن وے جیڑھے کیا ناں ہے سی، ہݨ ایں موسم کوں پاتے ویندے، لیکن ایندے وچ کافی سارے کپڑے کڈھ وی گھنساں۔ تے اے آب زمزم دا پاݨی ہے۔ تے میکوں مطلب جیڑھا کہیں ݙیندے میں او رکھی پئی رہندی ہاں میں۔ تے تھوڑا تھوڑا کر کے کہ جیلے ضرورت ہوئے ٻالیں کوں وی ݙے ݙتا، خود وی پی گھدا۔ اے مٹن چاپاں جیڑھے ہن تے اے میں بوائلڈ کر گھدن، تقریباً 15-20 منٹ لڳن میکوں کوکر وچ بوائلڈ کریندے وے۔ ایندے وچ چھوٹا جیہاں پیاز، لہسن، اوندے بعد بلیک پیپر، نمک، او سٹ ݙتے میں۔ جیلے ہݨ بوائلڈ تھی ڳئن، ݙیہدے پئے وے تساں ہلکا ہلکا ایندے وچ اے پاݨی ودے تھیا۔ اے ولا ہݨ میں لہا گھدن اور ٻہوں مطلب ٻہوں اچھا اور سافٹ بالکل او تھی ڳئن، بوائلڈ تھی ڳئن۔ تے مزید میں تہاکوں اڳوں ولا کیویں کوئی مسالہ لاوݨے، او وی میں تہاکوں ݙکھیندی پیاں مسالہ کیویں لاوݨے۔ اے چانپیں دا مسالہ میں تیار کر گھدے۔ اے دہی وچ، ہک باؤل دہی وچ میں نمک، مرچ، سکے دھنیا، گرم مسالہ پاؤڈر، تندوری مسالہ پاؤڈر، اے سب ترے چار لیمو ایڈ کر کے نا، اوندے بعد اے میں سارا مسالہ ایندے سٹ ݙتے۔ جیڑھی ہلکی جئی یخنی وی پئی ہئی، بچی پئی، او وی ولا میں ایندے اتے سٹ ݙتی ہے۔ کیونکہ یخنی دا ہک اپݨا ہی ذائقہ ہوندا، کیونکہ گوشت دا سارا ذائقہ اوندے وچ آ ڳیا ہا۔ تے ٻہوں ولا او اگر سٹ ݙیوں ہا تے پھکے پھکے تھی ویندا۔ تو او یخنی وی میں ساری سٹ ݙتی ہے۔ ہݨ ایکوں 15 کنوں 20 منٹ اساں تقریباً انہیں کوں رکھ ݙیسوں تاکہ انہیں وچ مسالہ وغیرہ سارا ایڈ تھی ونڄے۔ اے مزید میں ولا سب شے ایڈ تھی ونڄے تاکہ اچھے طریقے نال مکس تھی ونڄے، ٻہوں مزیدار بݨسی۔ چاپاں جیویں میں تہاکوں ݙسیا، میں بوائل کر گھدے ہاں، پیاز تے لہسن اچ تے کالے مرچاں تے نمک اچ۔ جیلے چاپیں دا گوشت بالکل سافٹ تھی ڳیا، اوندے بعد ولا میں ایندے وچ دہی دا مسالہ بݨایا میں۔ دہی، ہک باؤل دہی دا گھن کے اوندے وچ نمک، مرچاں، سکے دھنیا، گرم مسالہ پاؤڈر ہک چمچ، ولا اوندے بعد چکن تکہ پاؤڈر، جیڑھے تندوری تکہ پاؤڈر، او وچ ایڈ کر کے ولا اوندے بعد ترے چار لیمو، او سارا ولا جیڑھی یخنی بچی ہے، او وی ولا ایندے اتے ایڈ کر ݙتی میں ساری۔ ہݨ ایکوں تقریباً ادھا گھنٹہ اساں رکھ ݙیسوں تاکہ ایندے جیڑھے مسالے ہن سارے اندر لڳے ونڄن، میرینیٹ تھی ونڄن۔ اوندے بعد ایکوں اساں گرل اچ او کریسوں، فرائی کریسوں۔ تے میکوں امید ہے کہ تہاکوں ٻہوں پسند آسی میری ریسپی۔ تساں وی گھر ٹرائی کرائے، ٻہوں مزہ آندے گھر اچ ریسپیاں ٹرائی کرݨ نال۔ جیڑھے او سٹ گھنوں تاں پچھے اتے تلے ذرا لازمی کرے پئے، تاکہ سارا مسالہ اندر دی طرف لڳا ونڄے۔ گرل پین میں اڳ تے رکھ ݙتے، اوندے تے ہلکا جیہاں، ایویں ہلکا جیہاں گھیو سٹیسوں، آئل سٹیسوں، کیونکہ او جیڑھا خود بخود چانپاں جیڑھا ہے نا، اپݨا گھیو خود چھوڑ ݙیسن، آئل خود چھوڑ ݙیسن۔ جیلے ہݨ اے آئل گرم تھی ویسی، اوندے بعد ہک ہک ݙو ݙو کر کے ساریاں چانپاں رکھیسوں ایندے۔ چاپے نال میں چاول وی بݨا گھدے میں، کیونکہ ٻالیں کوں چاول تاں ٻہوں زیادہ پسند ہن۔ انہاں دا وس چلے تے او ڈیلی ہی چاول کھاون، لیکن میں ہک ݙیہاڑا ݙو ݙیہاڑا چھوڑ کے ہی چاول بݨیندی ہاں۔ تے میں کہ چلو بھئی جیڑھے ٻال چاپا پسند نہیں کریندے، میری چھوٹی بیٹی مٹن پسند نہیں کریندی، چلو او ولا چاول کھا گھنسی۔ اے میرے کھانے the final لک وے۔ اے پلاؤ بݨائے میں، اے فرائی چانپاں ہن وے، اے سیلڈ، رائتہ، ہر چیز ہی وے۔ تے اے میری اڄ دی ریسپی وے۔ میکوں امید ہے تہاکوں میری اڄ دی ریسپی، میرا کھانا پسند ہوسی۔ تساں میرے فیملی ممبرز دی طرح بݨ ڳئے وے۔ میں جیڑھی شے بݨاواں اور تہاکوں شیئر نہ کراں تے میکوں مزہ نہیں آندا۔ میری کوشش ہوندی ہے میں جیڑھا جیڑھا کجھ کراں، جیڑھا کجھ بݨاواں، تہاکوں ہر شے تہاݙے نال شیئر کراں۔ میں امید کرے ہݨ تساں شکل ݙیکھ کے وی مطلب میکوں ݙسݨی جو تہاکوں ذائقہ کینجھا لڳدا پئے۔ کھانے دی شکل وی اچھی ہووے نا، او وی ٻہوں اچھا رزلٹ ہوندے وے، مزہ آندے وے۔ کھانا کھاوݨ تے وی دل آہدا۔ جے کھانے دی شکل اچھی نہ ہووے تاں او وی بھلا کھانا اچھا نہیں لڳدا، مزہ نہیں آندا۔